من بو گون بیر آز آلبر کامو اوخوموشام. بئش صفحه، 10 صفحه. بیر ده آلبر کامو کی، بو. بیر ده بیر شئیه گؤره او اؤز دیلیمیزده هاوا یاشا. هاوا. آنتاغا دئییل، هاوا. ایسته‌میرم. او زمینه‌ده. بیر دنه ده کی، من بیر شئی اؤیرنمیشم، بیر دنه کتاب کوه نوردان، امر اجتناب ناپذیر. ایکی دنه موضوع من فیکیر ائله‌یم. کوه نور. ها. کوه پنجم. کوه پنجم. تایدی. ها. کوه نور الماسادا ایدی، من بیلمیرم. هه. او منیم اوغلوم، سیز آلبر کامو ایله پائولو کوئلیونون نه قدر فرقی وار؟ چوخ. منطقه شئی. هئچ. نییه؟ آغا، یعنی، هر ایکیسی زندگانین بیر طرفینی آخسایدی. آچیقلا گؤرک، نه اوچون آخسایدی او؟ من آلبر کامودان ائله بئله اوخومامیشام. آلبر کامونون ائله فیکری کلاً شئی اوستونده‌دیر دا. هیچ‌گرالیق، پوچ‌گرالیق. پیس دوز ده دئییل. یعنی، هر اینسان وار اؤزونه گؤره تکدیر دا. یعنی، حسابلاسان، اؤز خلوتینده تک. و آخیرده ده اؤلوب گئده‌جک. انگار نه خر اومده، نه خر ائله‌دی. او دونیای بعد، او فلان زادا اعتقادین اولمور. ائله بیزیم ماتریال. گؤرسن ایشته آخیر قوتولور گئدیر. زندگانلیغین بیر دوز اولا طرز فیکری. شاید طرف ایچیندن ده بیر دنه شخصیتلی آدام چیخا. ائشیک او طرز فیکرینن دوز بیر آدام جامعه قبول ائله‌یه بیله‌سین، اجتماع قبول ائله‌یه. یعنی بیر طرفی آخسای. او دا شور و شوق و اشتیاق و هه، شور و اشتیاق اولموی. او دا. یوخ، او تیپ هله اولموی منظور. مثلا، دئیم کی، طرف ائله‌یه بیله، بیر دنه اؤزو بؤیوک بیر آدام اولا. عینی آلبر کامونون اؤزودور دا، چکیب گتیریب، بؤیوک ده آدامدیر. متشخص ده بیر آدامدیر، فیکر ائله‌یم، رأی‌گیری ائله 99 درصد بیلرسن، دئیر کی، آغا، سن شئیسن. یا آخچی بیر اینسانسان. آخچی و گؤرورسن ده افکارلارا طرفده‌دیر. قارانلیقدیر دا. هه دا. جالب بودور. باخین کی، اؤزو قارانلیق ائله باخیر. ولی او کیتابلاریندا، داستانلاریندا کی، تعریفلی، هئچ واخت گئجه اشاره ائله‌میر. نهایت بونو اشاره ائدیر کی، سحر یوخودان دوردوم، گؤردوم هاوا بیر آز آلاقارانلیقدیر. بئله ظن ائتدیم کی، مثلا، همین اولدوزلار دوشوب منیم اوستومه. اولای اشاره ائله‌میر. سونرا، دئییرم، بونلاردان دا فارغ اولسان، یاخشی بیر اینسان دا فیکر ائله‌ییم چیخار ایچریسیندن. ولی او شور و شوق و وجد اولماسا، مثلا، همین، مثلا، نمنه دئییم، بیردن من سرزده گلم، گیرم سیزه قوناق. سنین ده کئفین ساز اولای. منیم ده کئفیم ساز اولای. یعنی، او سمت اینسان دئیه، یوخ، دؤز، مثلا، حریم شخصینی حفظ ائله‌ییم، او فلان ائله‌ییم، او فلان. ولی پائولو کوئلیو کی، مثلا، همین اوخودوق. کوه پنجم. اونونکو یوخ، مثلا، همین اینسانی دعوت ائله‌ییر ساواشماغا، چالیشماغا، آزادلیغینی اللشمه‌یه. بونلار زادلارا دعوت ائله‌ییر. ائله بیر آز آدامی قیدیقلاییر دا ایچریدن. بیر آز جنب و جوش وئریر بئله. اونونکو برعکس بو کامو زاد فیکر ائله‌ییرم، کامل بیر ایشیق باخیر قضایایا. اؤزو ایدی. پائولو کوئلیونون کلاً، یعنی من اوچ او دفعه گئنه داستاندان آخین قویتاریر. ولی بو قویتارمیر کی، بونونکو هاوا. هاوا. چوخ دا قشنگ شاعر. هانسی کیتابینی اوخوسان کامونون؟ بیگانه. بیگانه. اولینده ده بیر 20 صفحه زاد آوروپانین بیر برجسته فیلسوفلاریندان گتیریبدی کی، شئی ائله‌ییبدی. آلبر کامونون کیتابلارینا و کلاً اؤزونه گؤره بیر دنه شئی وئریبدی، شئی. نمنه دئییرلر؟ مقاله. او مقاله ده پیوست ائدیبلر بو کیتابا، داستانا. جلال آل احمد ده او مقاله کی، بیلمیرم، 20 صفحه ایدی، 30 صفحه ایدی. خلاصه ائله‌ییب 17 صفحه‌ده اورادا یازیب او. کیتابی اؤزو نئچه صفحه‌دیر کلاً؟ کم حجمی آزدیر. هه، آزدیر، بئله زاد. سن اوخوموسان بیگانه؟ اوخوموشام، ولی ذهنیتیم یوخ. آلبر کامونون بیر ده سقوطون چوخ دئییرلر، ائشیتمیسینیز؟ معروف کیتابلاریندان. بیر جنایت مکافاتین دئییرلر. یوخ، داستایفسکی. داستایفسکی. طاعوندور کامونون کیتابی. طاعون. طاعون نه؟ سقوط، سوءتفاهمدیر. او سقوطون من اوخودوم، واقعاً. افسانه‌ی سیزیف چوخ شئیدیر، شئی ائله‌یم، توپلانیلان. ائله هامیسی روماندیر. بولار دا رومان. رومانینی، ولی من سقوطلا اؤزوم ارتباط برقرار ائله‌ینمه‌دیم. بیلمیرم ده، ترجمه‌سی قشنگ‌تردیر بیر آز، یا نوع ادبیاتی ایله حال ائله‌مه‌دیم. من پائولو کوئلو سئویرم. لاپ چوخ سئودیگیم کیتابیدیر کوه پنجم‌دور. مثلا، چوخ آدام کیمیاگرین دئییر، من کوه پنجمی ترجیح ائدیرم. او زندگانلیغی ائله بیر آدامی بیر آز امیدوار ائله‌ییر. بیر آز بعضی زادلاری آچیقلاییر کی، خوش دیدگاهلار وئریر. هه. اگزیستانسیالیست. شئیده اوخوموسان، پائولو کوئلودان دا اوخوموسان؟ هه، من ائله کیمیاگری اوخوموشام. ولی من ده او سبکلری سئومم ده. کی، هر این او توهمی از، باخ، بیر ایسته‌سن فلسفه توضیح وئر، گؤرسن، کامو، الان بوردا اوتورموشوق. یا نمنه غلطلیگی وار، گؤستره‌جک بیزه. دوغرودور غلط ایله، نه بیلیم. ائورنلیکدن، تورپاقدان، امکاناتی. بونلارا باخیر، زندگانلیغی وئره‌جک. ولی بی‌بی‌سی‌لرین باخیشیندا، هه، وضعیت قلوب بو سونمور. فلسفه اولا، بولو یولو فیلسوفان خنده، فیلسوفان گریان. گریان گرک ائله باخ، شوپنهاور، کامو، نیچه. او بیریسی‌لر ده کی، قشنگ باخانلار دا کی، افلاطون هایا باخیب؟ افلاطون. او شئیدیر ده، او دئمه‌لی فلسفه‌دیر. بیلدیم، او هایا باخیر. مثبت ایله، یعنی. او مثبت باخیر. مثبت باخیر، مثلا، عشق افلاطون، مثلا، شئیدیر. بونا باخیشلار قضا. سن اونو سئومیسن؟ افلاطونو سئومیرم. هله خوب، اوتوروب کیتابینی اوخومامیشام. ایسته‌سن واقعا بیر اوتوروب فلسفه‌نی اوخویوب، افلاطون فیکریم بیر دنه تخصص دانیشیر. رساله‌سی وار. حتی بو مثلا، همین کوه. او باخیشین، افلاطونون باخیشینی من سئویرم. کوه پنجم دا، یامان دانیشدی سؤز. کوه پنجم دا. پنجم اوخومامیشام. او شخصیت اول کی وار دا، داستانی. اولده ده زندگانین قشنگ چتینلیکلرین مولوت گؤرسدیر. اوشاغی نه جور تبعید ائله‌ییرلر، نه جور هالایدا باش ساخلاییر فلان ائله‌ییر، بهمان ائله‌ییر، سئوگیسینی الدن وئریر، شهرین اود توتور. بونلارین هامیسینی گؤرور. اؤزونه گؤره، مثلا، همین پائولو کوئلیونون ایچینده بیر آلبر کامولوق دا وار ایدی ترکیبینده. زندگانین او سفه ائله‌یه‌نی توضیح وئر، دارک ائله‌یه‌نی توضیح وئر. ولی دئییر، ارزشی وار کی، او شیفی زندگانین وار، اللشه‌سن، بیر مثبت بیر شئی چیخاسان ایش. بو، مثلا، ائله بیر او جبهه‌نی قیدیقلاییر. بونلار منظور بو دئییل کی، مثلا، دئییم، هه، بو، ائله او دا فیکیر ائله‌یه بیلر کی، بو دا سن بیر ایش گؤرسن، توز تورپاق آخی اوستو، هه. غلط بیر ایشدیر. او دا فیکیر ائله‌یم اونلارا فارغدیر. اصلا، پوچی کی، بیز اونلارا باخیب، بیز پوچین اوجونا گئتمه‌ییک کی. پوچی دئییرلر، نیچه‌دیر، کامو دئییر. دقیقا او پوچی کی، بیز احساسا داخل ائله‌یک ده، اونلار گلین لاپ ترکینه. کامو، مثلا، بیر دنه دلیل تاپسان زندگانلیغا، مثلا، خودکشی ائله‌مز. گئدیرلر، نه بو آخیرینه گئدیر، زندگانلیق دا آخیری ایسته‌مه‌لی اولور. ولی، بونلارین باخیشیندا، گئدیر سحر نزدیک کس، بونلارین باخیشیندا یوخدور دا، بونلار دئییرلر ائله، قیام قیامته‌جن بیز گئده‌جه‌ییک. حتی سن یئتیشه‌سن او شئیه، نه دئییرلر؟ خوشبختی. گئنه اونون ایچی سرشار از رنج. قورتولمامیش، یعنی بیر شئیدیر، اصلا اینساندان آیریلمامیش بیر شئیدیر. اصلا آیریلماز. همیشه بو. تا زامان کی، اونو دا قبول آدام ائله‌مه‌ییب، ائله بیر صلحه آدام چاتماییر، داها نه‌دیر؟ دئییم، قبول ائله‌یم. بونلار دا فیکیر، من اؤزو صلحه چاتیرلار. یعنی، بیر دنه آپشن‌دیر کی، اؤزو باخماق، اؤزو جنگنده اولماق، اجتماعا دا، هر شئیه ده کؤمکلیک ائله‌ییر. واقعا کل بشرین جمعینه فایدالی بیر نفر اولور، اؤزو آدام اولسا. آخی، ولی آلبر کامو قسم افراد یوخ اولماس. نه، ها، چوخو منزوی اولور. منزوی اصلا اینسانی فارغ دئیه، مثلا، من دئییم، گؤره بیر یولدا ییخیلیب قالیب، مثلا، کؤمک لازیم، واقعی اؤلومدور، اؤله‌جک، 2 ایل قاباقدان. آخی، ولی بعضی‌لری دئییر، یوخ، دوز من، مثلا، او، مثلا، دؤکتور، گل دئییم، من ایسته‌ییرم اونو دیدم، فلان ائله‌یم، قالخسین، گئتسین، مثلا، بیر ده بؤیوک ورزشکار. اؤزونو دئییر، موفق بیر آدام. او سبکده. دئییم، اولارین بو اسکی اولور، بونلارین او اسکی. ایندی سن اولده دئدین، هئچ بیر هئچ بیر، من اونا گؤره دئدیم. عامل ده، ناقصلار وار. سنین اؤز نظرینده نمنه اولا بیلر کی، بیر آز یوخاری اولا، جاواب دئییلسه، مثبت جاوابی چوخ اولا دا هر ایکیسیندن. زاد. میانی معتدل بیر شئی. هه، داها او کی دئییرسن، هئچ بیرینی قبول ائله‌میرسن، اؤز نظرینده. مثلا، نمنه، هانسی مکتب ایکیسیندن ده سئچیب گؤتوره‌سن، بیر زاد داها یا. کلاً آیری بیر فرمان گئده‌سن قاباغا، نه؟ یول مالیدیر، کیم بشر. سئچمه‌لی گرک اولور. سن دئییرسن، «بو گون بو قالسین، گؤتورم، اونون آراسینی.» منظور، من فیکیر ائله‌میرم بیر فرقلی بیر شئی گلر کی. بولای دئمه‌ین نه اونون ایچینده اولمویا و آی کیمی موضوعاتی. اونون بعضی فیکیرلرینی اؤته‌سن، بونون بعضی. سن مجبورسان مسئله‌نی دوزلوکدن دانیشاسان، مجبورسان سندن قاباقکی هر کیم کی دانیشیب او دوزلویه، اونلارین سؤزلرینی تأیید ائدیرسن. هر کیم اولور اولسون. چه فلسفه‌دن اولور اولسون، چه امامان معصومیندن اولور اولسون، چه نمی‌دونم، هندوستان، هر کیم اولور اولسون. هانسی دینه مسلکدیر. مجبورسان ائله اونلاری دا تأیید ائدیرسن. اساساً ده کامو اوخویوب، اساساً ده کی، ایشته بئله. کامونون تائونو کلاً قارانلیق بیر محیط ایدی، یعنی. سن آبی آخیردا نمنه اوخودون اوردا؟ شیرازدا دئییرسن کامو اوخورسا، بیگانه، من تائون دئییر. تائون اوخودون. دئییر کی، تائوندان دئییر کی. تائون ائله دقیقاً آدین آتایدی کی، ناخوشلوق دوشوب شهره، هر یان قویمورلار شهردن چیخسین ائشییه، کیم چیخیر ائشییه مأمورلار یا وورورلار بیله‌سین، یا قئیتریرلر ایچری‌یه. مثلاً، طرف سالمدیر، ولی مجبوردور شهرده قالا. و قوشولا تیم پرستاری‌یه، اوردا مریضلری یئتیشدیره‌لر، طرفین شدید وضعده اؤلومون گؤزه چکیر، بدن شیشیر، سویون بالاباد الدن وئریر، اتی گلیر فلان. جزئیاتی ایله کامل اشاره ائدیر. یا هئچ امید یولو یوخ ایدی او روماندا کی من اوخودوم. یعنی دؤکتور دئییردی کی، دؤکتور کی بیلمیشدی بونو. یعنی 2 هفته ایدی بیلیردی، ولی مطمئن دئییلدی. سونرا کی مطمئن اولوبدو، دستور وئریرلر کی شهری قرنطینه ائله‌سینلر و هامی‌نین حکم اؤلومو امضا اولموشدو شهرده. یعنی هامی دئییردی کی، بو شهر جماعت چیخمایاجاق ائشییه و هامی قالاجاقدی. ایسا بئله استعاره از نمنه؟ اوستید او آقای کامو نمنه ایدی؟ آمما سیاسی آدام. آخیردا پیشیک گتیریب درمان اولور یا پیشیک؟ سیچاندان زاد دا بالا-بالا حله سالیرلار کی، اؤتورولر ائشییه. ولی خوب دا، دئیم، یعنی، ظاهرده بیر دنه سن نه بیلیم، ساده بیر دنه روماندیر، ولی من فیکیر ائله‌ییرم، متنینه گئدنده چوخ سیاسته ربطی یوخدور. من فیکیر ائله‌ییرم، بو کاملاً اؤزون قویور کیتابلارین یئرینه، شخصیتین یئرینه. همن قوناش دئیم، بو 10 صفحه‌ده کی من اوخودوم، اؤزو دئییل. اشاره ائله‌ییر. او داستاندان ایشدی، دقیقاً اؤزون دئییر. من فیکیر ائله‌ییرم، مسئله‌مین دئییم، او ائله بیلر کی، تخیلونده دئییر کی، منیم کی مسئله‌م، بئله بیله‌یم، آنلایاجاغام وایدی. تائون بیر دنه سیستم. ائله بیل او بیر آداملا ناخوشلوق، تنها فرد سالم او جامعه منم، منی زورلا سوخوبلار بو ائشییه ده چیخام. یوخ، تائون سوم شخص دیلیندن دئییلیدی کی، بعضی یئرلرده حضورو واردی، بعضی یئرلرده آیری آدامین دئدیکلریندن، او مثلاً او قسمتده آپاریب قاباغا. و کیتابین آخیرینده مشخص اولور کی، سوم شخصدن خود نویسنده ایدی کی، اؤزونو سوخموشدو بطن داستانا. او دا، مثلاً، منه جالب گلیر. من فیکیر ائدیرم، بیر دنه شخصیتدیر کی، اوردا حضورو وار. اؤزون قویوبدو شخصیتلرین بیرینین یئرینه و آپاریب قاباغا و گفت و شنودهایی کی، او بیر آداملاردان، مثلاً، ییغیبدی، اؤزونه بیر دنه هویت وئریبدی کیتابدا. کی، اولوب سوم شخص دیلیندن دانیشیلیر. هم اؤزو ائله بیل کی، او داستانلارینی تعریفله‌ییر. واقعیتده ده اولماسا، یعنی بیر جور نشان وئریر کی، واقعاً ائله بیر داستاندا وار، حداقل او کی من آنلاییرام. مثلاً، آدام باخیر، یعنی، بونلار باخیر، همسایه، زادا فلان، من دئییم، مثلاً، بونلار بیر قشرین نماینده‌سیدیر. منیم فیکریم اؤزو بیر ایش. ایندی بو ایکی مدل طرز فیکیر کی وار. بیری قارانلیق باخیر، بیری بیر آز روزنه امیدله، ایشیقلیقلا باخیر. همان او شرق-غرب فلسفه‌سی ده اولا بیلیر. شرقده ائله او چوخدور بیر آز ایشیق باخان. غرب فلسفه‌سینده او قارانلیق باخیش. غرب کلاً گئدیر منطق اوستونه، منطق. منطق ایسته‌سن قارانلیقلار آنلایاسان. بو عشقی بیر تجویز ائله‌ینده بیر آز یوموشاق. شرق-غرب بؤلمک اولایدی، آبی، بیر آز. بؤلمک اولار، کاملاً، مثلاً، فلسفه‌لر ده فرق. ولی او افکارلار اکثراً کی، من فلسفه غربی اوخوموشام، ائله اونون هامیسینین ایچینده ده وار. بیر چیخیر کامو، بیر چیخیر، مثلاً، ارسطو، افلاطون. یا، مثلاً، بیر تزه‌لر ده بیر آز مثبت وار. شرقی، و مثلاً، بعد کوئلو دا فیلسوف اوستونده ده. یوخ دا، نویسنده اوستونده ده. بو فیلسوفلار، خب، بیر دنه طرف مشربی فکرینی اولدن گؤتورور، آپاریر قاباغا. سن فضله اجازه وئر، تورکو بازلارین. سن هئچ واخت فارسلاری قبول ائله‌میرسن. یعنی، نه جور ده سالاسان، سازان، دئیه‌سن، بو حالتده، مثلاً، دئیه‌سن کی، قشنگدیر یا پیسدیر، سن کی، مشرب اوستونده، ایدئولوژیسی. کلاً فلسفه‌دن بیر آز چیخاندا ائشییه، ایندی گلیک، مخصوصاً شرق دونیاسینا. عارفلر، فلانلار کی، اولور. اوندا اولارلا او غرب فلسفه‌سی کلاً ضدیته. بوندا زحمت ضدیتی یوخدور. بیر دنه یولدور کی، شاخی آیریلیب بیر گئدیر، او سمته بیر گئدیر، او سمته. بو، باخ، تصویرسازی ائدییم. کامو یا نیچه یا هر هانسی کی، او جور قارانلیق باخیشی. بیر دنه او شخصیت اولا، بیر دنه ده بو اوزدا، مثلاً، مولانا اولا. بونلارین دانیشیقلاری نمنه چیخیر؟ بیر-بیرلرینین ضدیدیرلر. یا بیر یئرده توافقا چاتارلار. منه زحمت کی، مولانا یوخاریدا اولاجاق. چونکی بونلار معرفته ال چاتیب، معرفت ده کی، بونلارین هامیسینین زیرمجموعه‌سیدیر. بونلار دوزتر باخیرلار. شرق دونیاسی. یا دا، مثلاً، مولانا حسابلاسان، بونون حالتی دوزتر باخیر تا نیچه. منه زحمت کی، نیچه‌نی بیر آز قوشا. تضادلار اولماز. ولی به طبع اثر ده گؤتوررلر ده. اثر ده گؤتورر، خب. هه، اساساً تضاد دا اولمور. باخ، بیر-بیرینین مکملی، ائله بیر دنه زنجیردیر کی، حلقه‌لر بیر-بیرینه قیفیللانیرلار و بیر-بیرینین یانیندا بیر دنه دوز یول گئدیرلر قاباغا. اساساً اؤز یولو. ضدیته مثلاً، گئدن. من احساس ائله‌ییرم، مثلاً، بونلار ایکیسی دانیشسالار، آلا یا مولانا، یا خیام، یا هر هانسی دا. آخیرده چون ائله‌یه دوز دئییرسن ها. آمما بیر دنه آمماسی وار. او آممایا ائله بیر اولای چاتانمیر. ایسته‌ییردیم اونو دئییم. من فیکریمله بیز مواظب باهم گئدرلر بیر-بیرلرینی. نه بونو اونونلا طرز فیکرینه مشکل اولار، نه اونونکی بونونکی مشکل اولار. آز بلکه ده دوست مصاحبه‌بازلیقلار چیخیر. بیله‌لر، بعضی‌لر بیر-بیرینه تای-توشلر اولسون. چونکی ایکیسی ده بیلر کی، اهل فن‌دیر. نه قدر رشد وئررلر؟ باب بابین تاپیر. رشدلرینی من فیکیر ائله‌مه‌سه‌یدیم. ائله او اودور، بو دا. او اودور، بو بودور. یعنی تزه بیر ایکیسی ده منیم سنه حقدیر. یعنی تزه بیر یوللار آچیلماز، تزه بیر باخیشلار آچیلماز بیله‌لرینه. یوخ، قاتیشماز من. بیلیرسن، تلنگر اولسا، اولای. باخ، اولار کی، بیز دانیشیریق، او فلسفه اوستونده‌دیر. بو ایش بیز دانیشیریق عرفان اوستونده. توتوشوقلاری یوخدور دا، بیر-بیرلرینه. ولی هره‌سی ایسته‌ییرلر اؤز باخیشلاریندان بالاخره موضوعلارا شئی، باخالار دا، باخیشلار. وجه مشترکلری ده اولار، مخالفلری ده اولار. من فیکریم ائله اولای کامل بو شهودو فلانی نفی ائله‌ییرلر. اکثراً او. کیمیاگرده نفی ائله‌ییرلر. کلاً کیمیاگر یوخ کی، کامو دئییرسن. ها. او فلسفه بابتینده، فلسفه غربی‌دیر. کلاً یعنی دئییرلر. حتی بو شئی کی، ثابت اولونمور، مثلاً، هایدگر کیمی، شوپنهاور او، مثلاً، نظر، کانت کیمی. ایندی او 56 مین بیت کی، مثلاً، مثنوی‌ده یازیلیبدی، اونا نمنه اولور؟ مثلاً، سن وای دا. سهو ائله‌م شئی‌باز ایدی بو. شئی‌باز. بیلمیرم یا، شئی دئییرم، حافظ‌باز. ها. قبول ده ائله‌ییرلر، ولی خوب، بیر یئره بو نییه‌لشمه‌ییبلر اورا چاتالار؟ منه گؤرمورلر او اونلار دا اونو سئچیبلر. بیلیرسن نمنه‌دیر؟ اونو، باخ، ایسته‌ییرسن، مثلاً، بیر شئی مقوله‌دار سند ارائه وئره‌سن، یا، دئییرسن، «ها، بو منقوله‌دار، بو سند منیممیشدیر.» مجبورسان گتیره‌سن بو شئیلری توضیح وئره‌سن کی، دو-دوتا چهارتا ایله اوخویا. ایشلرینده وار کی، مثلاً، هگل همن عرفانی توضیح وئریر کی، بو دا کی، بیزیم عرفالاریمیز وار. یعنی، اسپینوزا کی، هلندلی ایدی، توضیح وئردی، همن بونلارا توضیح وئردی. ولی او اؤز دیللری، ایشلرینده ده وار. ولی او بئله ده قوی اولانمیر بونلار. باخ، مثلاً، دئییرلر، بو دلیله گؤره، بو دلیله گؤره من دئیم، مثلاً، همین بیز اورادا باهم ایدیک، آیریلمیشیق. او دییشیلمه‌یی ده کی دئییرسن، او من فیکیر ائله‌ییرم، او تلنگر اولا بیلردی، هی، تک بیر اثر قویار، ولی من فیکیر ائله‌میرم دییشیر. چون مولانا اؤزو بیر دنه تلنگرون نتیجه‌سینده ده عالیملیکدن گلیر، اولور بیر دنه عارف، شمس ایله او دیداری. شمس ائله بیر چالشه چکیر اونو بیر آز. من احساس ائله‌ییرم، مثلاً، اونلارین هر تک‌به‌تک اؤزو چالشه چکیلسه‌لر، اؤزو بیر یوخا، بیر آدامین طریقی ایله. شاید چوخ فایده چیخیر. مثلاً، بیر کله‌نی تؤکه‌سن میزه گیردی، دانیشدیق دئیه‌سن بیر ده. صحنه، صحنه. گئتدی، مثلاً، بئله. امنه اختلافلار چیخاجاق. سن سؤیله‌سن، قارانلیق باخاسان. برای کی دوز باخام، یا قارانلیقلارا دا باخام. دونیادا خئییر، چوخ قارانلیق شئی. او گون سن دئدین، سحر نزدیک هست، چون قارانلیقدیر. منیم سؤزومون کاملی او دئییل. دئییر، «نیست رنگی که بگوید با من، اندکی صبر، سحر نزدیک است.» بو کامل قارانلیق بیر جمله‌دیر. سن بیر تیکه فقط او آخیرینی شئی ائله‌ییرسن، اوندا اولور ایشیق. ایشیقلیغا صاحیب ها. ولی اولین نظرده آلاندا، هئچ نشانه یوخدور، باشیم، منه دئیه سحر یا. آمما اونون ایکینجی مصرعسینی همیشه او ناامیدلیکده دئییرلر. ایشله‌میر. یعنی کی، سحر ائله بیر اولی دقیقا بوکولله قوللا گلیر. قشنگدیر. ایندی من اولی ایسته‌میرم بوکم قویوم. او یاریم دوغروسو. بوکوب قویماق یا قدر شئی، جهالت گتیریر آداما بعضی. دقیقا اودور. اونو بیلینه، ولی. ولی عرفان بو دئییل. عرفان کلاً معرفتدیر. ائله دوز اوستدن ایکی حالتی ده باخسان قبول ائدیرسن. چونکی ریشه‌سی عرفانین معرفتدیر. ایندی سن معتقد دئییلسن سحر نزدیکه؟ یعنی سحر نزدیک اولا بیلمز؟ اولا بیلمز. ولی سحر اولماز. دئییر، سحر نزدیک، یعنی دئییر کی، یئتیشه‌جک ده، اولماسا اولور. او، بو سنین بیر زاددیر کی، من قونجودون، نامحسوس. بیلمه دئییم. بئله حیس ائله‌میرسن دونیا کلاً ایشیقلیق آلاجاق الینه. دئییرسن کی، بیر دنه شعاردیر، یعنی. سحر نزدیکه، او تیپده بیر شعار. دونیانی من فیکیر ائله‌میرم، ایشیقلیق گوجونو آلا بیلر. سن نه جاواب آلانما؟ سن نه، من نه فیکیرلشیردیم؟ یوخ. کی، هر شئی امن و امانلیق اولا و آداملار شئیلریندن، تعصبلریندن، اشتباه طرز فیکیرلریندن، هر شئیدن ال چکسه‌لر، نیستی‌یه یئتیشرلر. من فیکیرلشمیرم، اویا یئتیشک، واح، یعنی اویا یئتیشسک چوخ شئی الدن گئدر. سن اصلاً تضاددیر دونیاسیندا، باخ، گرک او دا اولا. اولور، بلی، یعنی درصد خلوصو چوخ اولور. یوخ دا، اونو مثلاً فیکیرلشینن مثلاً، همین دئییم، بیر دنه دئییرلر، «آ، بیر دین واحدی، بیر مملکت واحدی»، او یؤنده ده ائله دانیشیردیق بونا گؤره. زامانیمیز زاهدی، معتقد کی، هه، اولا بیلر کی، بیر نفر چیخار کی، مثلاً، دئییرلر، «بونون دونیادا 8 میلیارد دا، 7 میلیارد یاریم طرفداری وار.» بونا دانیشیم. معتقددیر، او گون مدینه فاضله‌یه گؤره دانیشیردیق. من دئییرم، من موافق بو ایش. دئییریز کی، مثلاً، آخیرده بو امکانی وار. حدودی چوخالسا دا، بلی، یوخ، نهایتده 100 درصد جمعیت. صدی، یوخ، صدی کی، اصلاً بحث ائله‌میریک، دئییم. چونکی دئییرسن، دونیا تضاددا اولا بیلر. بلی، اولا بیلر کی، 99 بیر. گئنه تضاددا یاشاییر آدام. ائله بیلر 80، 20. گئنه تضاددا یاشاییر. ایسته‌ییرم، او ائله چوخ اولماز. 80، هایاجان چوخ اولار. 80، 20 من فیکیر ائله‌ییرم، اولا بیلر. هایاجان 20. من فیکیر ائله‌ییرم، 99.9-اجان 20 وار. اگر اؤزو اولسا، نه‌دیر، من چوخ قرنفیل. سن؟ یعنی، نظریمده 80، 20 اولا بیلر. اوندان چوخ پایا قالخماز. قالخماز. 80، 20 ده بونا گؤره دئییم، آمما مثلاً، اینسان چاتا بیر یئرده کی، آدام اولا. آدم وار شیمدی. آدم، اینسان. بیر ائله مهربان اولا. بعضی غلط ایشلر، اکثر مشکل‌لر کی، قاباغا گلیر، اینسانلار دا بیر-بیرینه یانیر. دین واحدده ده بلی، نهایتده اینسانی تایان سئوگی اولاجاق دا. عشق. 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 اگر او چوخالا بیلسه دوزو سئوگی، من، بلی دئییرم، ائله 20 درصدی من یئنه قویا بیلیرم کی، یولا گلمه‌یه‌جک. گلمز ده. ندارت. الان 1000 دنه حضرت علی‌نی اؤتوکنده ده اولایدان یوخامیز گؤتورسن، فرض ائت، مولانی. صاباح چؤرک اوستونده سؤزلر آچاجاق. چونکی مولانی یئش دئیه‌جک، پنج مندن، اصلاً ناخواسته کئچیله ده، ماشیندان کئچنده سویتوره‌جک. مدینه فاضله دئییر کی، امام زمان من، مثلاً، دئییم، آکوللی کشورلر، اؤزو صلح و دوستی اولارلار. مثلاً، نهایت دئییرم، یعنی، زلاند نو، او، اؤزو اعتقاددا هامیسینی ییغیب آتمیشیق. آمما حوصله‌میز توتمور بیر دنه. اونو مثلاً، کل کشورلر بیر اولمازلار کی، داغیلیق حالتده اولار. باخ، 20 درصدین هامیسینی بیر یئره ییغانماسان کی سن. 20 درصد داغیلیق حالتده هر گوشه‌ده، هر اوزاقدا بیر تاپیلاجاق. اولار دا گئنه ده ییغماق اولونایدی، اولار. عمومی طبیعت، فیکیر ائله‌یم، اینسانلارین، مثلاً، طبیعتده بیزی یاپایا قاباغا آپاراجاق کی، منیم دوزلویوم بقیه‌نین دوزلوکلریندن چوخ دوزتردیر. و بو تضاد یاراداجاقدیر کی، یاراتماغی یارادار. من دئییرم، بو امر محال دئییل. قانون دا وار، ائله من ائله‌ییر. بو زامانین ایچینده بو اتفاق دا دوشور. دئییر، بئله جهان واضح، بئله جهان ظاهر. جهان بینه ده اولموشاق دا، من فیکیر ائله‌یم اولور. اولسایدی بو نئچه مین ایلده. سن مارولین کومیکلرینه باخمیسان؟ تکه دوشور. آخچی. بونلارا دئییم کی، باخمیر بونلار. Comic book-دولار. یعنی او کیتابلاردانلا کی، کتاب مصوردیر. تخیلاتدیر دا. مثلا، همین گؤیده بیر یئکه بیر شئی وار کی، بو کره زمینی توتوب قوجاغینا، بونون بیر قدرتی ماورایی وار کی، بو یئردن اوچور، یا ستاره‌نین اوتومونو حیس ائله‌میر. بو حدده تخیل اوستونده‌دیر. یعنی تخیلون آخری. سونرا بونلار بو تخیل حوزه‌سینی آپارمیشلار، بیر دنه، ایکی دنه سریال قویموشلار، بیر دنه لوکی آدیندا. آخچی، بو حجم تخیلی اورادا دا پیاده ائله‌میشلر، زامانا گؤره. من بو تخیلی واقعیت بیلیرم. من فیکر ائلیرم، بونون امکانی وار ایدی دوشه. یعنی بو universe-ده، بو جهاندا ائلیه بیلر بو تئوری ده اولا. رد اولان بیر تئوری‌دیر. کی، بئله موازی دونیا اولا، جهان اولا، هامیسی دا بیر-بیرینه فرقلی‌دیر. مثلا، دئییم، کل دونیا بودور، بیر دنه، مثلا، بو قره آغاجی فرقلی‌دیر. اؤزو بیر دونیا تشکیل تاپا بیلیر. بیر دنه دونیا اولار کی، دقیقا بودور، بیر قره آغاجی، بیر تیوخدو فرقلی. لاکین بئله بی‌نهایت شئی، دئمه‌لی، اتفاق و آمار احتمالا گرک دوشه. دوشمه‌سه، منیم نظریمه قادیلیکدن اوزاق. گپلرینه دئمیرلر قادی. دئییرلر نادی. منجه پیس تئوری بیلمیرم. باخیر اینسان، من سئییر اینسانا باخیم، گؤروم، مثلا، بیر-بیرینی چاپمادان، چوپمادان. آدام اولوبلار، حیوان آزاری آزالیب. اولار دوزه‌لیر، ولی اینسان ایچریدن داغیلیر. مشکل اویدو، اولور کی، اینسان من فیکریم او داغیلیب دوزه‌له‌جک ده او. بلی، بالا شئیلر، نمنه دئییرلر، قاباغا گلنده مهمدور ها. یعنی بیر دنه پوف مسیح سؤیور من دئدیگیم یئردن. بیلیرسن، اصلینده او چاپماق، چوپماق، ساواش فلان، اونلارین هامیسی ییغیشیلسا دا، لاپ او روزمره بحثلرینده فیکیر ائله‌ییرم، اینسانلار نه جور اولسا تضادا، تناقضا یئیرلر، وار بیر-بیرینه. آدام روابط اینساندان گؤرور ده، خانواده ایچینده، دوست جمعینده فلان دا، هر لحظه بیر دنه قول سن، سورتوشمه اولاجاقدی. سؤیور، ولی تضادیمیز دا اویدو. اصلینده بیز دؤردوموز ایندی ییغیشمیشیق، بو دؤردو دانیشیریق. شاید، مثلا، بیر دنه داها دؤرد نفر گروه اولسا، بیر ده کلاً بیزیمله اولان توتمایاجاق کی. نئینه‌سن ده توتمایاجاق، باخ. اونو، او دونیانین آخیری نئجه اولا بیلر؟ 99.1 دئییرسن کی، هر زاد صفردیر، صفردیر. بیلمیرم نئچه ایل یئرینده قالا، بیر ایل، 10 ایل، 30 ایل. اوندان سونرا تزه‌شدن آخیری، مثلا، سن یعنی دئییرسن، آخیری تزه‌شدن قره‌له‌جک و تزه‌شدن گئده‌جک آغلیغا ساری. قره‌له‌جک، گئده‌جک آغلیغا ساری. ایندی بیر دنه ده سلیقه بحثی وار ایدی. ایندی بیز اوتورموشوق بورایا گؤره دانیشیریق، قشنگ ده صحبت بیلیریک. بیر آیری جمع اوتوروب، بیر آیری موردلره گؤره دانیشیر، او دا او قشنگ. بیز باخیریق، او چرتپیلیر، او دا بیزیم دانیشیقلاریمیزی چرتپیلیر. کاملاً ده سلیقه‌دیر. شاید هئچ کلی باخسان، بیر دنه به عنوان ناظر باخاسان، نه بیز چرت دانیشیریق، نه اولور. بلی، چون بیر-بیریمیزه خوش گلمه‌یه‌جکدیر. جهان بیر ائله فرق ائله‌ییر. هه، سازش بیر آز اورادا انگله راست گله‌جک. سازش اولمور کی، باخ. بیر دنه صلح اولور. صلح. ائله بیل سن بیر نفرسن، گلمیسن، دئمیسن کی، «آ، صلح.» صلحو سنه ده بیر جور آنلادیب کی، او دؤرد نفرله مشکلین یوخدور. اونا بیر جور آنلادیب کی، سنله مشکل یوخدور. ایکیویز ده او فرد واحده دئییر کی، «آ، بو یاخچیدیر.» ائله بیل هامی دئییر کی، «آ، دوغرودان نوشابه بیر شئی، دوز قوللو بیر شئی، ها، سو، سو ایچمه‌لی بیر شئیدیر، آدام نییه ایچمیر؟» صرفاً بو کی، نیاز بدن، ها، او یوخ. مثلاً، طرف گلدی، «آ، بیر دونیانین نئچه درصد بیر یئری وار ایدی دونیادا، بو کره فلاندا. هامی نوشابه ایچیر.» ایندی او مملکتده کی وار ایدی، مثلاً، ائله اوزاقدا یوخ. دیبیمیزده آذربایجان اولا، تورکیه اولا، یا عرب مملکتلرین بعضیسی اولا. مسجده گئدن گئدیر مسجدینه. میخانه‌یه گئدن گئدیر میخاناسینا. نه اونونلا ایشی وار، نه اونونلا ایشی وار. اونلار یاخینلاشیبلار، یعنی، جامعه‌ده. منجه باخیشلار یوخالدیر. نسبت، هه. مثلاً، شاید بیز، من، مثلاً، او درصدی دئییم. بیز 20 اولساق، اونلار 21. سن دئییرسن یوخ. نییه؟ احساس ائله‌ییرم، پوشش ایدی یارادیبلار. اولغولاری جوامع غربی‌دیر. من جوامع غربی ایله ایشیم یوخدور، صرفاً ائله شرق منطقه‌سینده. سن سیاسی باخما، باخ، من موضوع، من انسان‌شناسی باخیرام. بونلار اینسانلار اؤزلری بیر-بیرینه، بیز بو فرضله باخ، من اؤزومو دئییم. من بو فرضله باخیرام کی، اونلارین باشینین اوستونده دؤولت یوخدور. یاخشی، هئچ کس یوخدور اونلارین اوستونده. بیر کند اهالیسی تصمیم توتوب بو جور اولار. نئجه کی، مثلاً، همین کل شیعیان دئییرلر کی، «بیز محرمده، کل شیعیان یوخ، امام حسینده بیز آغلایاجاغیق»، مثلاً. و اونون ایچینده بیر عده تورکلر گلدی، «یا، بیز بیر ده بونلارا شاخشئی ووراجاغیق.» خوب، دقیقاً همین اونلار دا ایسته‌دی. صدقی ایله. ایندی لاپ ساده‌سینی دئییم، باش، سیاست، پوشش فلان یوخ. شهری قسمتلرینده داها آیین‌دیر، فرهنگ‌دیر. اونلارا دؤولت قوشماسی کی، کند قسمتلرینده شهر بیزه چوخ یاخیندیر. سؤزبازلیق فلان ائله وار ایدی. ولی شهر قسمتلرینده واقعاً آرتیق بیرینه مهمدور، بیرینین باشی آچیق اولدو، بیرینین، مثلاً، فلان کسله رابطه‌سی اولدو، اولمادی، فلان کس عرق ایچندیر، عرق ایچن نه، فلان کس ناماز قیلان، قیلان دئییل. اولار رد اولوبدو ائله بیر او مرحله‌ده. گئدیبلر. باخ دا، سن دئیه‌سن، تأثیر گؤسترر فرهنگ غرب. اؤز خودجوش اولوبدور، بیر دنه مثبت اتفاق من گؤرورم اورادا. من ده ایسته‌ییرم اونو دئیم. من ده نظریم بودور کی، لاپ دا اؤزو تک بعدی باخماق دوز اولماییر. شاید نتیجه‌گیری‌سی، مثلاً، خوشایند اولا فلان اولا. هله تک بعدی باخماغی من نئجه دئییم؟ آیری بعدولار. آیری بعد، مثلاً، چوخ شئیلر بعد هشتمی دئییر. اونلار آلتیدا سککیز ایدی. سن نه ائله‌یه بیلیرسن، دوغو سککیزین یئری قالیر. مثلاً، صرفاً او دئییل، او جوامع انسانی نظرده آلیرسینیز. ولی خوب، چوخ شئیلر دخیلدیر. جوامع انسانی سن بو واخت، الان آشوریان زامانی. یاخشی. بوردا بیر 1000 نفر ییغیشیبلار بیر یئره. نه باشلارینین اوستونده حکومت وار، نه بیلیرلر بوردان کی آددیم اوزا نه خبر وار. بونلار اؤز آرالاریندا بو نتیجه‌یه یئتیشیبلر کی، مثلاً، ساواشماسینلار، صلح ائله‌سینلر. مثلاً، بیر اؤزو بیر اتفاق ائله دوشدو، فوری باغیشلار فلان ائله‌ییرلر. هامی عشق علاقه ایله بیر-بیرلرینه گئدیر. اولا بیلر ده، بئجن کی، بونلار سؤزبازلیق ائله‌یرلر، ائله‌یه بیلر آداما محبت ائله‌یرلر، یا یوخ. هه. ایندی مثلاً، بئجن کی، بو دا طبل چالانا بو ایشلری ائله‌یه بیلر ده، ایش گؤرونه. هه. سن گل ائله قورلویوزان ائله‌ییم، یئتیم اوشاقلارا و سایره. ائله‌یه بیلردی ده. هه. کوه پنجمی اوخوموسان، گئت اوخو، ائله‌یه بیلردی. بیلمیرم. نییه ائله‌میرلر، بیلمیرم کی. بو مشکل ائله اویدو. من دئییرم، یا، بو مشکل ائله‌یه بیلر بیر زامان حل اولا. من بیلمیرم او مشکل من حل. بلکه ائله حل اولا. حالا بیلمیرم، 2 ایل اولا، 2 قرن اولا، 200 قرن، یا هئچ بیر ده مسیر تاریخ دؤنه. بیردن بیر شئی دَیه، بو بیردن بو دؤنه. آمما سن او حل شرایطی بو دا دوزدور ده، فرضاً هامی قولو قولو اولسا، جنگ اولسا، همن آداملا ائله بیر، همن آداملا. خوب، اولمور دا، او اولمور. اولماسا دا. آ، 1000 نفرین ایچینده‌سن ده، سن زندگان. اولماسا واقعاً ده. کیم گلیب سنه دئیه‌جک؟ جماعت توپا گئدیر، بیر دنه کند. گؤره‌سن هامیسی. اوچ-دوبونه گئتمیسن، ها؟ اوچ-دوبون نئجه اولوب سن کی، دئییرسن کی، مثلاً، بونلار عربی دیلینه واقفدیرلر فلان. بونلار هایدان اؤزو اولوب؟ هانسی دین گلیب بونلارا تأثیر قویوب؟ هانسی حکومت گلیب بونلارا سیاست دوشوب؟ بونلار اؤز ایشلرینده بو نتیجه‌یه یئتیشیبلر. بیر دنه بیزیم هر کندین اؤزونه گؤره بیر اخلاق. نئجه اولور، مثلاً، بیزیم بو منطقه ماشینچی‌سیز آدی چوخ اولور، ولی اونلار چوخ. صرفاً او موقعیت، باخ، جغرافیاسینین ایشی یوخ ها، او تأثیرگذاردیر. او اینسانلارا دئییر. کی، اوراداکیلار ییغیشیرلار، دئییرلر، «گلین، مثلاً، عربی دیلی اؤیره‌شک.» بیزیم بوراداکیلار اوتورورلار، بونا فیکیرلشیرلر کی، طبلی نئجه گؤتورسون؟ گده، کئچیم حادثه ده، چونکی، مثلاً، فلان شئیین گؤتوروم گل. من میداندا اوتوروم، ائله بیر دوستلارلا دانیشیم، قاه، قاه گولوم. اونا یامان بند ائله‌ییم، بونو مسخره‌بازلیق ائله‌ییم، گولوم. اونلار او گولمه‌یی سئچیبلر، مسخره‌بازلیق. بونلار گلیب دئییر، «باجی، یعنی اوتاق آدام کیمی دانیشاق کی، هایدان گلمیشیک، هارا گئدیریک.» اورادان اولوب، نباتی چیخیب، بورادان هئچ. من فیکیر ائله‌دیم، امید ایله رامی‌نین باخیشی چوخ قارانلیق اولور بعضی مسائل. ایندی اؤزومون فیکیر ائله‌دیم، بو دا قارانلیق اؤزوم. ها، بونلار سطحده توتوب بئله پارلاق قاباق، سن نه چیزسن، تکه توکه چیخسان اونا. بیر ده سن اونا گؤره ذاتاً نه دئییرلر، عیسی بالا سنین او اولوب. سن توتاجاق. کوه پنجما گئدنده وئی بو آپارسین شیرازدا اوخوسون. بونا. بویدو آدام.